азизи, саломат хонобод тамом бошед. Дар бораи ин маҳсулоте ки ба шумо нишон додам, дар бораи сиёҳдона ҳадис омадаги ки сиёҳдона ба ҳама дард давост магар марг. Қистилҳинд омадаги ки қистилҳиндам барои бемориҳо шифо медиҳад. Қистилҳинда бинӯшед гуфтагият пеш аз ҳар намоз. Нӯшидани қистилҳинд пеш аз ҳар намоз аст. Дар чиз комментар нависем, касе ки бемории қанд дорад, нависем тавсия метавонем ки чӣ гуна ва чанд грамм нӯшидан мумкин аст. Пеш аз ҳар намоз 5 бор дар рӯз истеъмол мекунанд. Аз пеши худтон истеъмол накунед илтимос, ки вай метавонад ки дигар чӣ мегӯянд кора барои шумо дар ҷисми шумо кунад. Илтимос, хоб, мара дар таи гап намонед гуфти то ҳеҷ гоҳ. Ман ба шумо мегӯям ки фоҳимед табобат мекунед, лекин аз пеши худтон ҳеҷ гоҳ чӣ мегӯянд нанӯшед, истеъмол накунед. خب درباره هیلبا اومدگی هیلبا هم شفا است برای چه آدمو در چیز سنت پیغمبر مثلا درباره مسواک گفتم شما در مسواک هم دندون ماله میدونین من مسواک از سال 1995 نه 96 97 استعمال میکنم مسواک چوش استعمال میکنم بازی پسش استفاده میبریم خمیره دندون شیشه. خب روغن سیاه‌دانه رو کسی که خواهد میده برای مسواک سیاه‌دانه مهم، خصوصا کسی که خواهد در کامنتر نویسه که مثلا که من میخوام بیمار هستم کدام از نوعی محصولات سیاه‌دانه رو استعمال کردن ممکن است. خب از پیش خودتون هیچ یگان کار نکنید، یگان وقتون با یگان چی نیارید. اینو ضرر نمیکنن، ضرر ندارن. لیکن میشه که خب بلوتون کنن، میشه که چی میگن خیلی شبیه چی نمیداره. یعنی اینو ضرری زیاد نداره این محصولات. خب بلوی نکنن که دیگه خوریم بعد خوب بیدار نشین بعد دیگه کور بعد رفته نداری. بعضی چیزا دارن که برای همین التماس پرسین از متخصص. من متخصص همین چی هستم ساحه سیاه‌دانه طرز استعمالش. من متخصص محصول میبرم نیست، من همین متخصص که شما در همه نقطه‌های عالم میبرم میخرید. نه از والبریس شما میتونید خریدار کنین از مغازه‌های اسلامی اگر در کشور اسلامی باشین. تاجیکستان هم هست. تاجیکستان در سخاوت میفروشن، در مدرسه تاجیکستان میفروشن، مغازه‌های مدرسه میفروشن این محصولات سیاه‌دانه و بله و اپارات حجامه در هم اپتیک‌های تاجیکستان هست میفروشن. در هم جا هست اپارات حجامه برای حجامه کردن. شما در جایی که باشین اپارات میتونید خرید مغازه ها. در کشور اسلامی، کشوری که مسلمان زندگی میکنن، در کشوری که مسلمان ها کم هستن غیر اسلامی مثل میباشد، اروپا مثل روسیه میتونید که با واسطه والبریس کسب کنین اپارات حجامه را. یکی از آن قضیه. برای همین یعنی که انتظار سوال‌های شما هستن در بابت کدام بیماری‌ها که می‌خواهد که خودش را تبابت کنند با یاری محصولات سیاه‌دانه یا حجامه یا اینکه شلوغ درمانی. با دقتتون تشکر. پدلیت کردن و لایک کردن فراموش نکنین. التماس.